ድምጽያነ ትግራይ ዘዘራረቦም አባላትን አመራርሓን ሰራዊት ትግራይ አርሚ 22 ህልውናን ድሕንነትን ህዝብ ትግራይ ንምርጋጽ እንገብሮ ቃልሲ ዕዙዝን ጸላእትና ንምምካት ድማ ኣብ ዝለዓለ ድልውነት ኣለና ክብሉ ይገልጹ ከም ሰራዊት ትግራይ ዘለና ድልውነት ብስነ ልቦና ይኹን ብቁመና በአካል ብቕዓት ብዕጥቂ ድልዋትና ዘለና ማለት ስለዚ ሃልዋትን ድሕንነትን ንምውሓስ ተኮይኑ ዘለና ትግራይ ደጀንን እጅን ጓንትን ኮይና ክንሓብር ለና ንሕና ከም ሰራዊት ድመኸዘውን ዝነበረ ጀነሳዊ ኩናት መኪትና ናብ ውዕል ፕሪቶሪያ ወፂሕና ኢና ጸላኢ ውዕል ፕሪቶሪያ ብዘይ ምፍጻሙ ያው ኣብቃል ስለና ጸላእትና ኩሉ ግዜና ከም ተጋሩ ከም ምድሪ ንምጥፋእ ዘይተኣደነ ስራሕቲ ይሰርሕለው ዓቕሞም ፀንቀቆም ይሰርሕለው ንሕና ከም ተጋሩ ካነ ብደጀን ይኹን ብሰራዊት ጸላእትና ከም ንምክቶም አሪና የሚና ደጀናውን ከም ምዃን ኢና ንኣምን ህዝብ ትግራይ ብደጀን ይኹን ብግንባር መኸቱ ብምሕያል ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝእወጅ ዘሎ ኩናት መኪትና ሉዓላውነትናን ተመዛበልትናን ዝምለሱሉ መንገዲ ንክረጋገጽ ከም ህዝቢ ሓድነቱ አጠናኺሩ ኣብ ጎኒ ሰራዊት ትግራይ ጠጠው ክብል ኣለዎ ክብሉ እውን መልእኽቶም የመሓላልፉ ሉዓላውነት መሬትና ኣይተመለሰን ተፈናቀልና ናብ መረበቱ ኣይተመለሰን ንሽድሽ ዓመታት ጸጋም ኩነታት ይዘሎ ስለዚ ነዚ ንምሓስ እንድሕር ኮይኑ ከዓ ህዝብ ትግራይ ጀውጋንት ኮይኑ ሓቢሩ ተሓቢርካ ኮይንካ ክስገር ዝኽእል ስዕርና ተዘይወፂና ዘሎ ኩነታትና ናይ ምጥፋእ ምዃኑ ስለዝኣምን ነቲ ዘሎ ኩነታት ከመይ ገርና ከም ንስዕር ብተዳሊለና ሰራዊትና ኣብ ዝለዓለ ጥርዝን ኣብ ዝለዓለ ደረጃን ወነን ህልኽን ኣብ ጽቡቕ መንፈስ ቁመናን ልኡኽ ድሉ ዘሎ ምዃኑ يخجل زخل مالتي. فلاي كاب عدم وصاحينهم أنصار تجري سلفوا أكلات أبو جون حزبهم خوينهم من تهلون هذا تجري كبلو كقالسو كم زل ومن سنك صلاة دماء زقور راس مريت أي هلون كبلو تزاريبهم. حر تجارتات من ست تجريون كاب تجري وصاي بجيجا يكون بزيجا أو زخونة بطاطات اللو سلازين السمون أو البون تمليسهم نهزومن نعدمن مريتهم دنيلهم زخفال مسواتي ويزخفال واقع خوف اللهم. حزب تجري حاولك سجر له. لأنه مريتنا كملس فنقل كملس إحنا قاع واقع نخافل أو كمية لنا تجري دامات يدلن نهاتونا يبن سلازي صلاتنا تزورنا مريتنا تابجزينا نقرص يوصلوا له مريتنا نمملس يزق على سلة تجري فقد تجري تواتاتني نيف عبزونا أيدب معت تجري بتميتن بسام بناي كرمتنا ماي زنابي ساقله سلازي زخونة تازي نمملس كل بدرجة يكون كم سراوي تجري كأن إحنا كم زبالة صخينا نسرح لنا. لونا هذا تجري زرقاقس أب مقاور صلاة يزولو توم أبلا سراويد كم تجار دماء أب وشتعدن هالو أب دياسبورا نبهراو كبر هذا تجري تطاو كنبلي جبا كولو يجنزبو. كم تجارو عدل هنا إن إحنا نزارهم تخينا أبدأ دياسبورا هالو أو وشتي هالو أبزخنا بتا شاف كنا عالمي هالو تجري نا حدا تحسسوا مصيو سخن على تفاعل كل خلي تحسسوا نجنا حدا مصينا تجري نتنا أصنعنا مكففال زنورنا ونا حرم سينا صلاتنا عز حصر غزي هم زنيو تفانقلتنا ونا مربتهم عز حصر غزي خم نملسم تمازاولتي نابوتهم مملاسن طلالا كم تجارو حدا عينت خوينا حدا درجه مسينا خنمكتلنا زولي حلف زغل زحوار زيات حابرنا خنسغران خل اوጫፍ በጽحنا لناጫፍ ዓ بزيካ بقلصمنا بخالي ነገር ስለኔ ዘይካል ስለዚህ መንግስት እዚ ዓ ነታለልና ተቀምጥ ለክሳብ ሕዚ ህዝቡን ብስረና አንሸገር عبال أمرار حار مثلاً خلتن تجارلي صحيح جوري هانس بوجانو سراوي تجري يخون حزبنا نظام صلاتين ممكات عبزل على دلونة علنا كبير يجلس حزب تجري منجستو نور مالي سلا نايم خات عقم إقبله أتحيجت من نازله ورار حيون داغماي كسن تكومي بلنا الله صلاي عبد فافت برنا أيزله سلزي حيون تجارلينا عبد اللون تيركب